سلام تنا هبلنا كما يتقنيو كبرات تختاتلتنا زي مدب معد زتايو كل جزء بالساعات زي أب علماوي أهجراون زواون هجراون زعباتات تأميتو هين مهين بمبال مساحتكم تنحيت نجبرلو مدبي كبرات تختاتلتنا ما نلومي أبي خلت زعباتات تأميتنا مساحتكم تنحيت كنجبرينا مساحتكم تنحيت نجبر دما أنا داويسيوم كم أون مكون نبرها بحوار بمخانيو كبرات تختاتلتنا أنا لومي مزاتي زعبانا دما كبرات تختاتلتي كلت زعباتاتنا مريسنا لكم زلنا كم زفلت وان كرامات إنها تقارب يزلو سلازي مسوان كرامات ممسا تتحاحزو أب قداي حرشا ويدما قبرنات أما تجيرنا سأنحيت كن قبرنا اتخال أي مزاتي زعبا جيرنا حزنا زلنا دما قداي قبري ويدما أوتوتيو زخون كم زفلت كبرات تختاتلتنا حجون كورحي حملة جميرو زكاب جبري مانجستلو إذا جبري مانجستزي تايز مثل تي أتأخخبا جبري ناي جبري أتأخخبانا بهلنا ناي مقفال مدناخه تايز مثل أبزولو زعباتات أميتنا جبرون كم حدا مزاتي زعباينا حزنا لنا مساعدكم مسانات أنا حدكم جركم خطكاتولنا بخبرنا نعدمكم مكونا نفتي فلاماي زعبانا خنقتمو كم فلاماي زعبانا جيرنا حزنا يزلنا قداي حرشا يزخون زلنا قداي حرشا خلنا العلك لنا ياو حرشا كم زفلت نروح زولو عماوتتات عند حقوق قطبا زهاجر كوينو زقتسلن زملصانيو ابز حز وان كر خلنا منغستي حرشا طرح نبينو حسكان قدميت مسوغام سلازي واصون حمشت قند زبهالو عودتات ايكونومي إلو زحانصومن زقرصومن عودتات አለው زم عودتات زياتهم سحرشان تمغاغبو بمخاد ايكونومياوي معباله اذا هاجر زيا ناب زحاشه براخه خبصح بمغبار بفلاي زيغاتات اذا هاجر قطباو عامم زعابيلو اب وحسنا مغبون كما هاجر كم ولقاسب زرغاغصلو خناتات نمنداي سفحت سرحتات زفصملو زلو مواالينا زلنا بزحز اوان مزه تححيزو خمت زفلت ياو حرشا سفح حزب إثيوبيا كامو ساديكال تزبزح % أب قطر زنبر محبرسبي نايزي قطر زنبر محبرسبنا دما تي وانا عندي ناي سرحو نا ايكونومي وما اخل جيركات وسدو مس حرشا ذا مساسلو تتحازو صراحتات يزخون زلو نازيم سمخانو تتحيزو حزي وان كرامات نداتو ويزلو اب وان كرامات كنمص خلنا بزحات كوغنو زغبوم صراحتات አለውና ካብቶም ዝውገኑ ስራሕታት ቅድሚና ሕርሻ ምእታውና ክንገብሮም ዝግበአና ቅድመ ምድላዋት አለው ዞም ቅድመ ምድላዋት ዚአቶም በአግባቡ ብትክክል ብዝግበአን እንዳጻፈፍና ምስከድና ድማ ካብትና ምድላው ምዕራፍ ናብቲ ናይ ተግባር ምዕራፍ ኢና ንሰጋገር ናብ ተግባር ምዕራፍን አቱ خلናውን ዓርሶም ኪሎም ክወገኑ ዝግበኦም ነገራት አለው ካብቲ ምድላው ምዕራፍ ጀሚርና ክርኢ خلنا ሕዚ በዋናነት حزنا يزلنا مفرعينات حرشا كبرخو زغولو صفحت وغونو زغبوم سرحتات አለው ሓደ ናይቲ ኣብ عود حرشا زوافر كيلان حرستاين زلو ናይ عقم ህንጸት ስራሕትታት በዋናነት ትኩረት ተገይርሉ በበዓመቱ እንዳተወገነ እንዳተሰርሐን ዝመጸሉ ኩነታት ይዘሎ ምዝ ተተሐይዙን አቀዲምካ ናይ ተሐረስታይና ጠለብ ማእከል ዝገበረ ንእታወታት ሕርሻ ኣምምላ زلو خناتاتون كم حدا عمدلاو معرف كريو زغبأنا زعبا يلكا موساد قال مسطاوتات حرشات تحيزون مهرت مسسنت زخونو زمناو دقعتاتون قدمي نافتي ناب تغبار معرف مئتاونا عمدلاو معرف كوغنو زخولو سرحاتاتيوم نزياتهم بزغبا منغدي እንዳወገና مسكنا بمقصال نافتي ناب تغبار معرف كناتو خلنا تي عمدلاو معرف زغبرنايو سرحاتي دارغاتي ابتغبار معرف اتينا خنعوتو زغبأنا لعل 50 مئتاو سرحتنا عوتات نخونو ناي بعد زخونه قده خصاوت سلازغل ابزي طمته جيركا بمسرح مداي انتايم زوغونو زلو انتاينا نمثل زبل نجر كم حدا زعبال علنا تنريو زحاشي زبل حسابيو زلني بخلاي مداي كريو اذا حسب زلو تناوي تغبار معرفيو تغبار معرف بزحات نجرات زحازيوم تم بزحات نجرات زحازو كابتي زرئي تزرئو بقيلو نفريات كبقعلو زلو خناتات جميركا دحر فرياتون تناي مهرتي ناي تاخخبا سرعتنا مس بخنت تتحيزو زفطرو زلو صقمات تتحيزو مس صره صحياي صره بالع تتحيزو زلو خناتاتون ابزياتهم طميتنا ناصنحت كنغبرمو اسكي ابزي اب حرشا مداي انت ختبل تخيل هو كم تزبل كايو بزي حزوان زلنا الوان غنوت توديو ناب سنه تشغاغرنا لنا سنه دما اكل ناي كرمتي تبايلهم كاو زغلصو ناي وقتاتنا بإثيوبيا درجة حدا እዩ
ስለዚህ ኣብዚ ሕዚ እዋን ቅድም ክብል ብዝተፈላለዩ ከባቢታት ብዝተፈላለዩ ናይ ዛዕዛዕታ ወይ ድማ ከም በልጊ ክኸውን ይኽእል ወይ ድማ ናይ ጽድያ ክኸውን ይኽእል ተጠቀምቲ ክህልው ይኽእሉ እዮም ከከም ከባቢኡ ናይ ዝሃገር ነበራዊ ኩነታት ብዝተፈላለዩ ኩሉ ዓይነት ናይ ኣየር ጸባይ ዘለዎ ዓዲ ከም ምዃና መጠን ማለት እዩ ሕዚ ግን ከምቲ ናይ ኣጀንዳና ማለት እዩ ሰነ ኣካል ናይ ክረምቲ ተባሂሉ መፋርቕ ሰነ ማለት እዩ ናይ ክሳዕ መስከረም መፋርቕ ዘሎ ክረምቲ ተባሂሉ ይውሰድ ብሓፈሻ 4 ወቕትታት ኣለውና ክረምቲ ቀውዒ ሓጋይ ኢሉ ድማ ጽድያ ኢልና ንጽውዖ ማለት እዩ ስለዚ ኣብቲ ናይ ክረምቲ እንታይ እዩ ዘልየና ከመይ ኢና ክንከውን ዘለና ክንብል ከለና ንዝሓለፉ እዋናት ንገብሮም ዝጸናሕና ንኣብነት እንድሕር ኢልና ከም ቆላ ከባቢታት እንድሕር ኮይኑ ምሸላ ዘውቅል እንድሕር ኮይኑ ቶም ምሸላ ዘውቅሉ መብዛሕትኦም ቃንጫ ገለመታት ምስሮም ዝወድቅሉ ኩነታት ንዕዘብ ኢና ማለት እዩ እዚኦም ብሓዊ ድዩ ወይ ድማ ብሓይሊ ሰብ ድዩ ክለዓሉ ይግበር ኣብ ደጉዓን ሓውሲ ደጉዓን እንድሕር ኢና ድማ ተፈላለዩ ዓይነታት ናይ ዝራእቲ ተውቅል ሃገር ከም ምዃና መጠን እቶም ተፈላለዩ ዓይነታት ዝራእቲ ቅድም ኢሎም ዝርኡ ኩነታት ንዕዘብ ንኣብነት ከም ዳጉሻ ዝኣመሰለ እንድሕር ኢና ቅድም ኢሎም ዝርኡሉ ኩነታት ኢና ንርኢ ማለት እዩ ሕዚ ኣብ ተፈላለዩ ከባቢታት ሃገርና እንድሕር ኢና ዳርጋ ኣብ መሬት ተሓሪሶም ተለሳሊሶም ኣብ መሬት ዝተዘርኡሉ ኩነታት ንዕዘብ ኢና ስለዚ እዚ ከም ዘሎ ኮይኑ ብሓፈሻ ግን ናፍቲ ክረምቲ ክንኸይድ ከለና እቶም ምርጥ ዘርኢ ዝበሃሉ መዳበርያ ወይ ድማ ድኹዕ ዝበሃሉ እዚኦም ቅድመ ኩነታት ዝግበሩ እዮም ስጥራይት ኣይኮነ ከምቲ ዝገለጽክዎ ማለት እዩ እቶም ዓይነታት ዝራእቲ እውን ኣበይ እንታይ ዓይነት እዩ ዝራእ ዝብል እውን ሕብረተሰብና በዓሉ እውን ሊቅ ስለ ዝኾነ ዝፈልጦም እዩ ኮይኑ ግን ምስ ናይ ዘመን ዝኸይድ ድማ ስኢልካ ብዝተረኸበት ኣይኮነስ ብመስመር ዝበሃል እውን ዘራርኣ እውን ስለ ዘሎ ከመይ ዓይነት ዝራእቲ ነበይ ከባቢ ዝብል ዓይነት እውን መሰረታዊ ኩነታት እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ እቲ ተተኻኢሉ ናይ ተፈጥሮ ድኹዒ ኣዳሊና ተኾይና ማለት እዩ ዝሓለፈ እዋን እምበር ካብ ሒዝ ንሓርኳ ዳርጋ ናፍቲ ተግባር ይእተ ስለ ዘሎ ናፍቲ ክረምታዊ እውን እናተጸጋዕና ስለ ዘለና እዞም ኮምፖስ ዝበሃሉ ብበዓልና ዘደለናዮም ወፃኢ እውን ዝቕንሱ ኢሉ እውን ብቐሊሉ እውን ክንረኽቦም ንኽእል ካብ ተፈላለዩ ዓይነታት ካብ ሳዕሪ ማዕረ ካብ ቃንጫ ወዘተ ተረፍ ዝርከቡ ከም ምዃኖም መጠን ወፃኢ እውን ዘይሓተና ከም ምዃኖም መጠን እዚኦም ኣብ ረብሓ ምውዓል ወሳኒ ይኸውን ስለዚ እዚኦም ክንጥቀም ከለና ክልተ ነገር ንረክብ ማለት እዩ ሓደ ወፃኢ እውን ኣይጠልበናን ካልኣይ ድማ እቲ ምስ ናይ መሬት ተታሒዙ እውን ኣፍራይነቱ ዝሓሸ ዝኾነሉ ኩነታት ኣሎ ማለት እዩ መንግስቲ ምስ ዘቕርቦ ተመሳሳሊ ማለት እዩ ካብ መንግስቲ ምጽባይ ጥራይ ኣይኮነ በዓልና እውን ንበዓልና ንጥውረሉ ኩነታት እንተተፈጠረ እውን ጽቡቕ እዩ ዝብል ሓሳብ ከም ዘሎ ኮይኑ ማለት እዩ እቶም ምርጽ ዘርኢ ዝበሃሉ እውን ብዝተፈላለዩ ኩነታት እናተጓዓዙ ከም ዘለዉ ኣብ ተፈላለዩ እዋናት እናሰማዕና ነርና ኢና ናብ ሕብረተሰብ ብፍላይ ድማ ናብ ጣብያ ናብ ወረዳ ዝተባፅሐሉ ኩነታት ከም ዘሎ ንርዳእ እሞ እዚኦም ብእዋኑ ብፍላይ ድማ ኣብቲ መኽዘናት ካብ ምቕማጥ ነቲ ሕብረተሰብ ምክፍፋል ወሳኒ ይኸውን ምክንያቱ ሰነ ማለት ናይ ከምቲ ዝገለጽናዮ ከከም ከባቢኡ ዝተፈላለዩ ናይ ግዜ ዝወስደሎም ናይ ተረባሕነት ክህሉ ይኽእል ቆላ ደጋዓ ኮይኑ እውን ሓውሲ ደጋዓ እውን ዘለዎ ከባቢታት ከም ምዃኑ መጠን ዓይነት ዝራእቲ እውን ዝጥለዎ መጠን እውን ከም ዘሎ ኮይኑ ስለዚ እቶም ዝምልከቶም ኣካላት እውን እቲ መንግስቲ ዘቕረቦ ካብ ተፈላለዩ ብከረንሲ ወይ ድማ ናይ ወፃኢ ሓገዝ ተገይሩ ናብ ወረዳታት ዝተጓዓዘሉ ኩነታት እንድሕር ሃልዩ ነቲ ሕብረተሰብ ብእዋኑ ዝወፅሐሉ ኩነታት ምብፃሕ ጽቡቕ እዩ ማለት እዩ ስለዚ እዚ እንድሕር ገይርና እቲ ናይ ክረምቲ ምዕሩይ ይኸውን ማለት እዩ ቅድም ክብል ናይ ሓመድን ማይን ዕቀባ ክካየዱ ጸኒሖም እዮም ስለዚ እቲ ሓመድን ማይን ዕቀባ ድማ ነቲ ሕዚ ንገብሮ ዘለና ናይ ክረምታዊ ምንቅስቃስና እቲ መሬት ከይጉሕጓሕ ዘራእናዮም ዝራእቲ እውን ተጓሕጊጎም ከይኸዱ እቲ ንሓርሶ መሬት እቲ ዝናብ ወይ ድማ ማይ ካብ ብርኽ ዝበሉ ከባቢታት ክወርድ ከሎ ሒዝዎም ከይኸይድ ተሰርሑ ስራሕቲ እዚኦም እውን ዝተረፉ እንድሕር ሃልዮም ኣጽፊፍና እንኸደሉ ኩነታት ወሳኒ ይኸውን ማለት እዩ። እዚ ተታሒዙ ተፈላለዩ ዓይነታት ናይ እግረ መንገድ ተጠቐስናዮ ፀገም የብሉን ብዝብል ተፈላለዩ ዓይነት ናይ ፈልስታት እውን
مستناي عدنا حيزات تزلاناي جرين حملوي أسر وأنت تحيز تحاور خير سلزخونة مستناي حرشة وأنت تحيز خير سلزخونة زي ون حبيرنا تخرج غيرنا أنت سريحنا تي نزد الله كرمتي معري كرمت خون مستا تبتل ناب كاب سماي تركب ماي ويدم زناب أبرو حبو معل توم قدم قبل زغورنا يوم قدم مدلوات زغلصنا يوم اساتهم اوادينا ندحر سريحنا تي كرمتي تزدله شتو زوق على خنتاتي زهلو مالتي مالك سبحان الله موكي فلاي ابزم زحلفو 3-4 عامات وسينا خلنا حزي اب حرشا سفيح زبال مسرتاو لوطي زمصلو عاماتيو إلكا موسى ديكال نمنتاي انتيلنا بفلاي نمفرياينت حرشا استوهابو طمته افتازلاتنا وسنت مريت استفلا ليو ميلاتات تطقيمنا مفرياينت بمخعبات وي دما بمعباي ببعمتو خرخبو زغبنا اتاوي نمعباي تتلمو سفحتي سرحتات ناتسارحو مصيميوم نزياتهم مسارت زخونه انتاي انتيلنا بفلايت منغست حيزو زلو حزي زمناوي حرشا نايمت تتاو سرحتي زبل نجار قدموا زتلم بزتلم مسارات زمرح زمن أو زخانة تحسسوا بزلوا حارستاي نمفتار بزوجون زلوا سرحتات نحناون استفلا لوانات مستفلا ليو أب كل الزلوا سموه حرشان نحرش از مرح زلوا أكلات مرارحان بس زجبرنا أن حيت كان الرجاوت وقابز قالنا حدا تي أما فريان نتحرشها بقطة هالساتف زبها الأكل كابت حرستاي جميرو كساعتي نحرشها إلى لنا نتصوعه بعقمي زلوا خفتات مليخة نزمنا وحرشات تحساسوا زونن غيركا بزمن قدزي الحرشان قدميت كوسر بزغ المنقد نموساد زغبرو استفلاليو نعقم هنصات مدرخات እናተዳለው ዝመጽሉ ኹነታት ከም ዝነበረ ንምዕዛብ ዝኻልናሉ ኹነታት ኣሎ እዚ ብጣዕሚ ጠቃምን ተንካሎት ማዕቢለን ንብላ ብሕርሻ ሰፊሕ ምህርቲ ይረኽባሉ ወኒልና ንጽውዓን ዘለና ሃገራት ዝኸደኦ ዝነበራ መንገድን ሕጂ ንሕናሱ ተኸቲልና ኣብ መፍራያነትና ዝረአ ዘሎ ውጽኢቱን ዘረጋግጹ ሓቂ ስለ ዝኾነ ነዚ ሓቂ እዚ ንምድጋም ዝግበሩ ዘሎ ጻዕርታት ከም ምዃኖም ንምርጋጽ ዝኻልናሉ ኹነታት ኣሎ ኣብዚ ሓረስቶት ይስልጡንለው كيلاتات حرشة يسلطنلو مستوم زومصو حدش تكنولوجيات ناي مللاي ناي ملمات سرحتي ناتسرح زمصللو زي صبوق ناي مدلاو معرفيو الكامو صاديقال تخالق موكيون كم زلعالكايو بفلاي اب غرهبتنا انغبرو زغبانا كل غزي تحدث تلمد ነገር እንታዩ خرامات كقارب كله طرح مصيخا مريتكا مخسكاسن ملسلاسن طرح زي كونه اب زخونه يكون وقتي طب تبل ماي انتليا زماي زيا نبربحا اموعل زنبرنا ባህልን ልምድን ካብዋና በዋና ተማሓይሸን በስምምጽኡ ተተሓሒዙ ዞም ናይ ጠልም ዕቃብ ስራሕትታት ኣብ መስራሕውን ካብዋና በዋን እና ተማሓይሸ ዝመጸሉ ሓረስታይ ክራማት መስተቀረበ ጥራሕ ዘይኮነ ነግራቱ ሓሰስ መሰስ ዝብሎስ ካብ ጠላዕ ሓጋይ ጀሚሩ ግራቱ በውሕጅከይ ብሕጎግ ተማኡ ዘለው ንቀጻሊ መፍራያይነት ዕንቅፋት ክኾኑ ዝኽእሉ ነገራት ጋሊኻ ለዓልካ ለሳሊስካ ናይ ምጽባይ ተግባሩን ካብዋና በዋን መሓያሽ ዘርኤሉ ኹነታት ከም ዘለውን ካብቶም ኣብ ሕርሻ ዘለዎ ኣካላት ንምርዳእ ዝኻልናሉ ኹነታት ኣሎ እዚ ጽቡቕቲ ናይ ምድላው ምዕራፍ እዩ ካልእ ቅድሚ ሕዚ ብፍላይ ማሕበረሰብና ብጣዕሚ መረረት ዝቀርበሉ ዝነበረ ጉዳይ እታወታት ሕርሻ ብእዋኑ ናብ ሓረስታይ ኣብ ምብጻሕ ዝነበረ ኸይዲ እዩ ብእዋኑ ኣብ ምብጻሕ ዝሓለፈ ዓመት ጀሚሩ እዚ ናይ ሎሕ ሙሒዝና ዘለና ዓመት ብዙሕ ኣብ ሚድያውን ኣብቲ ማሕበረሰብውን ኣጀንዳ ክኸውን ኣይትሪኦን መንግስቱውን ኣቀዲሙ ብፍላይ ምስ ዘመናዊ ድቁዕት ተሓሒዙ ዘድሊ ጠለብ ኣቀዲምካ ብምንጻር ትጠለብ ንሱ መሰረት ብምግባር ቅድሚ ሕዚ ዘመናዊ ድቁዕ ንምዕዳግ 2-3-4 ደለልቲ ሰጊርካ ዝኽየድ ዝነበረ መንገዲ ንዕኡ ብምስባር ቀጥታ ምስቶም ዘመናዊ ድቁዕ ከፍሪዩ ዝኽእሉ ትካላት ብምርኻብ ቀጥታ ካብቲ ፋብሪካ ተዓዲጉ ናብ ወደብ ጅቡቲ ኣትዩ ናብ ሕድሕድ ክልላት ተባጺሑ ካብ ክልላት እውን ናብ ጣብያታት ክከፋፈል ዝኻኣለሉ ብርኪ ከም ዘሎ ውን ንምርጋጽ ዝኻልናሉ ኹነታት ኣሎ እዚ በአንጻር ሙሉእነቱ እንታይ ይኽትብል ከለኻ ምናልባት ዝረአዩ ሓጓፋት ኣይሰኣኑ ናብ ገለገለ ናይ ፈጣጽማ ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ ዜሮ ግን ቲ ሕርሻ ዝመርሕ ዘሎ ኣካል ይኹን ቲ ሕርሻ ብታሕቲ ኮይኑ ምስተሓረስታይ ዝድግፍ ዘሎ በዓል ሞያ ይኹን ቶም ዝመጽኡ እታወታት ቶሎ ብእዋኑ ናብቲ ዝምልከቶ ኣካል በጺሖም
بأقبابو تطقيمولهم أم مفريينتنا ناي بعلهم زخونه وانتاو زخونه تران خصاوتو زوغانو زلو سرحتي كاب اوان ناب اوان لوطታት كام زلو نمعزاب زخالنا لو خونتات الله ازي اب مدلاو معرف كساب حجي زاغيد توغينوم زلو سرحتታት يوم ملكا موسى ديقال مس مروص زرته تحايزو صبق زتاتاتو ميلا سرارحالو حرستوت كونه تباهيلو مروص زري ناي مبزح سرحت نخسرحو تباهيلهم استمرصو استحاريو حرستوت الله زم حرستوت زياتهم مروص زري بمبزح بفلاي امروص زري زغاتم زنبره حصرت نخقرف زوغانو سرحتات كم زلوون خاب كيلاتات حرشا بفلاي اب تግራይ ዘሎ ምቅስቃስ ጠሚቱ ንምርጋጽ ዝኻልና ሓቅታ ስለ ዘሎ እዚኣቶም ተደማሚሮም ኣብ ምድላው ምዕራፍ ዝውገኑ ዘለዎ ስራሕትታት ዘተባብዑ ንቐጻሊ ከም ሃገር ሒዝናዮ ዘለና ኣብ መፍራይነት ሕርሻ ክራማት ክትለሚ ተባሂሉ ክዕወት ተባሂሉ ተታሒዙ ዘሎ ትልሚ ንኽዕወት ናይ ባዕሉ ዝኾነ ግደ ክጻወት ዝኽእለሉ ኩነታት ከም ዘሎ ዘመላኽት እዩ እዚ ምስበልና ቀጽሉ ድሕሪ ምድላው ምዕራፍ ናብ ተግባር ምዕራፍ ኢና ክንሰግር ሕጂ ከም ተዓንቶ ይውን ዝገለጽካዮ ኣብቲ ናብ ተግባር ምዕራፍ ንኣተወሎም ንቀላቀለሉ ኩነታቱን ስለ ዘለና ኣብ ፍላይ ኣብ ተግባር ምዕራፍ ከነልዕሎ ዝግብአና ሕዚ ካብቲ ድሑር ሜላ ኣዘራርኣ ወፂና ሕዚ ፍላይ ከም ሃገርና በብክልሉ ወላ ብቁፅሪ ውሕዳት ይኹና ናብ ዘመናዊ ሕርሻ ከተሸጋግረና ዝኽእላ ናይ ምስ መካናይዜሽን ሕርሻ ዝተተሓሓዙ ዕድላትና ተፈጠረ ዝኸደሉ ኩነታት ኣሎ ንኣብነት ናብ ትግራይ ወሲድካ እንተሪኢኻ ትግራይ ዓርሳ ኽኢላ ምስ ፌደራል መንግስቲ ብምዝርራብ ዘተኣታተወቶ ትራክተራት ኣለዋ ካብኡ ሓሊፉ እውን ኣብቲ ኣብ ትግራይ ምስ ዝነበረ ኣብ መፍራይነት ምስ ዝነበረ ፀገም ተተሓሒዙ ገለ ክልላት እውን ንትግራይ ብሓገዝ ትራክተራት ዘወፈያሉ ኩነታት ኣሎ ዘን ትራክተራት እዚኣተን በብጣቢኡ ክበፅሐን ብዝኽእል ዓቐን ተኸፋፊለን ብኡልክዕ ኣብ መፍራይነት ዝተዋፈራሉ ኩነታት ኣሎ እዚ እንታይ እዩ ናብ መፍራይነት ተግባር ክንኣቱ ከለና ናብ ዘመናዊ ዝኾነ ብሜካናይዜሽን ዝምራሕ ሕርሻ ንምትእትታው ዝተጀመሩ ኣንፈታት ስለ ዘለው እዚኣቶም ኣጠናኺርካ ኣብ ምኻድ እንታይ ዝውገን ዘሎ ዝብል ነገር ምስኡ ተሓሒዝካ ብፍላይ ኣብቲ ምድላው ምዕራፍ ሰጊርና ናብ ተግባር ምዕራፍ ክንኣቱ ከለና ኸ እንታይ ኢና ክንገብር ዘለና ተሓደሳይና እንታይ ክኸውን ዘለዎ ዝብል ነገራት እንተልዩ እውን ኣብዚ ኣልዒልና ተዝነውግዓሉ هو كمتي زولكايو منستر حرشة ويدما قبرنا زحلف 2016 عام تمرت سبع قص زلوا سند أو سينيرو خاب كل تشحن 10 تخلتن سكاب كل تشحن 20 كلتن أو زلوا ناي 10 عامت مرها قبري كم منجوز تتحازو كندي حماماتي لو خاب زقمت مالتيو كم زفلت دما قصيلون بخيدين نتما حيش زمصو محمش ماكرو ايكونومي تواهيلهم بمنجستي بصفحات يسرح لهم كم منجوزلو حرشة اندستري مانفاكتشرينج توريزم كم دما اي سي تي ويدما مسكتما زسمع مع تكنولوجيز واحد حدا كون كله زيهم ننوع علم تمجاجبتيهم تحدن حدا قديفو زخيد تيكونس بفلاي دما حرشان زحلفو سفح زول زمانات زنبره خموخان متن إلون نزحلفو عمتاتون كاندي خوي مرحة خوينو تقميتو نيرو حزقن حمشتيهم تمجاجيبهم نتوم كالتو تحتيهم زلوون بركز زولو سيكترات اللو زيهم كمرحوهم انتلو تحاويرهم كخدلو ويدما تحدن كمجبل له زبل تتحيزو يسرح زلو بزلو مسرح مالتيو كمونغوتهم كل في نايتي مفراينت كون تواهيلهم تتحيزهم زلو كم ناقلنا خمس أنا حنام مرزر إن حرستاي مقرب كون كله حرستاي زفريهم فريات دما نافتهم خالد زولنا يبنا إندستري كقرب له مالتيو فرياتو ناب إندستري خاب إندستري زوصل الدخعي مليس دما نتي إندستري خالد سيكترات نامنا تتطن دحر كوينو زفري حدا نولمو إنفستر بحرستاي كنولا نخل بحرشة ناب إنفستمنت توافره تتزفر تقوينو بس دما ناب ناب إندستري قيرن ኢንዱስትሪላይዝ ዝገብራ ከሸጋገር እንድሕር ኮይኑ ዝተመጋጋበ ምዃኑ እዩ ዘርእየና ማለት እዩ ስለዚ 700ታዊ ይብሎት ናይ ሰነድ ናይ ሚኒስትር ሕርሻ ወይ ድማ ግብርና 700ታዊ
ህዝብና ኣብ ሕርሻ ወይ ድማ ግብርና መሰረት ዘገበረ ስለ ዝኾነ መነባብሩ እዚ ብዝተዋደደ ክኸይድ ኣለዎ ከም ኣብነት መስኖ እውን ሓደ ኣካል ናይ ሕርሻ ከም ምዃኑ መጠን እዚኦም እውን ማዕቢሎም ክኸዱ ኣለዎም ዝብል መርሕ ብዝተዋሃበ መሰረት ማለት እዩ እዚኦም ብፍላይ ድማ ቴክኖሎጂ እውን ክጥቀሙ ኣለዎም ከምቲ እናገለጽካ ዝጸናሕካ ማለት እዩ ቴክኖሎጂ ሓደ መፍረያይነት ከም ምዃኑ መጠን ንኣብነት ኣብዚ ሕዚ እዋን ካብ ተፈላለዩ ዓለማት ከም ንዕዘቦ ማለት እዩ ንኣብነት ብኢድ ዝሰርሓ ማሽናት እኔዋ ብትራክተር ኮይነን እውን ብነዳዲ ዝሰርሓ እኔዋ ነዳዲ ተይኮነ ኣድላይነት ብዝሕዚ እዋን ናይ ነዳዲ ናብራ እውን ንእሽተይ ክብር ስለ ዝበለት ናይ መዕደግ ነዳዲ ብኢድ ዝሰርሓ ንዝተፈላለዩ ከባቢታት ምህዞ ዝመሃዝሉ ኩነታት ንዕዘብ ኢና ንኣብነት እንድሕሪና ኣብ ትግራይ ኣብ ደቡብ ብተፈላለዩ እዋናት ዝተመሃዙ ርኢና ኢና ብኢድ ዝሰርሓ እዚአን ድማ እንታይ ይጠቕመን እንድሕሪ ኢልና ነቲ ናይ ሜካናይዜሽን እውን ቅድም ከም ተዘልዕልካዮ ማለት እዩ እቶም ኣብ ታሕት ዝበሉ ከባቢታት ዘለዉ ናብቶም ሜዳታት ዝኾኑ በተን ዓበይቲ ትራክተር ክነሳልጦ ንኽእል ኢና ኣብ ጎቦታት ግን ንኣብነት መብዛሕትኡ ከባቢታት ናይ ኢትዮጵያ ጎቦታት ብፍላይ ናብ ሰሜን እንድሕር ከይድና ትግራይ ከምኡ ድማ ኣምሓራ ከባቢ እንድሕር ከይድና ጎቦታት ዝበዝሑ እዩ ስለዚ እዚአን ዘን ብኢድ ዝሰርሓ ብፍላይ ድማ ከባቢታት ዝፍረያ ዘለዋ ናይ ማሽነሪ ዘመናውነት እንድሕር ተጠቒምና ነቲ ናይ ኣፍራይነት ናይ ዝድለ ናይ ምዕጻፍ ወይ ድማ ናይ ምዝያድ ናይ ምብርካት ዓቕሚ ይህልወን ማለት እዩ ክልተ ነገር ኣለዎ ሓደ ነዳዲ እውን ዘይጠልባሉ ኩነታት እዩ እንደገና ድማ እቲ ብዕራይ ጸሚድካ ሓንቲ ጽማድ ብዙሕ እዋን ዝውድአልካ በተን ማሽነሪ ግን ብዘይ ድኻም እውን ብዕራይካ እውን ናይ ዘይምጉዳእ ክኸውን ይኽእል እዩ እቲ ናይ ኣፍራይነት እውን ብዝለዓለ ክኸውን ይኽእል እዩ ኣብ ልዕሊ ድማ እንታይ እዩ እቲ ክስራሓት ኣለዋ ንሪአን ዘለና ማሽናት ዘመናዊ ማሽናት ማለት እዩ መስመር እውን ባዕለን መስመር እውን ዝሰርሓ ኮይነን እየን ኣብዚ ሕዚ እዋን ድማ ከምቲ ተታሒዙ ዘሎ መደብ ብመስመር ምሕራስ ወይ ድማ ብመስመር ምዝራእ እውን ከም ሓደ መደብ ተታሒዙ ብመንግስቲ ዝኽየደሉ ዘሎ ክኾን ከሎ ህዝቡ እውን ብደንቢ ኣትይሉ ዘሎ ኩነታት እዩ ዘርእየና ማለት እዩ ስለዚ እዚኦምን ወዲ እዚኦምን ክንርኢ ተለና እቲ ናይ ኣፍራይነትና ምሩፅ ዘርኢ ሓደ ክኸውን ከሎ እቲ ናይ ዘመን ዘምፅኦ ዘሎ ድማ ምስ ናይ ሜካናይዜሽን ወይ ድማ ቴክኖሎጂ እውን እንድሕር ተጠቒምና ስለዚ እቲ ናይ ኣፍራይነትና እናዘያደ ይኸይድ እቲ ዝነበረና ንእሽተይ ማይ ናብ ረብሓ ናይ ምቕያር ባህልና እውን እናተስተኻኸለ ይኸይድ ኣሎ መብዛሕትኡ ግዜ ጥራይ ናይ ክረምቲ ተፀቢኻ እሱውን ናብ ሓምለ መጀመርያ ከባቢታት እምበር ቅድሚኡ ዘሎ ናይ ግንቦትን ሰነን ዳርጋ ዘይጥቀመሉ ኩነታት እዩ ዝነበረ እቲ ባህሊ ናይ ኣጠቃቕማ ኣብ ረብሓ ነውዕለሉ ኩነታት እውን እሱ እውን እናተስተኻኸለ ይኸይድ ኣሎ ብፍላይ ድማ ኣብቲ ከባቢታት ዝብደው ሰብ ሞያ ናይ ሕርሻ ክኢላታት እውን ብስፍሓት ጠንኪሮም እናምህርሉ ዝኸድሉ ኩነታት ስለ ዘሎ ምስጥዕናና እውን ተዋደደ ይኸውን ማለት እዩ ዘመናውነት እናሳለጥና እንድሕር ከይድና እቲ ናይ ኣጠቃቕማ ናይ ጥዕና እውን ምዕሩይ ክኸውን ይኽእል ማለት እዩ ምክንያቱ ንጎዳእቲ ዝኾኑ ንኣብነት ንበል እሞ ብዕራይ ንሓረስና ክንውዕል ከለና ብባዶ እግሪ ክኸውን ይኽእል እዩ ምናልባት ምስ ናይ ኢኮኖሚ ዋላ ክኸውን ተኽኣለ ግን እታ ንብለን ዘለና ዘመናዊ ማሽነሪ ንድሕርና ተጠቀምና ከይድና ግን እተን ማሽነሪ ብቅድሚት ዝሰሓባ ክኾና ይኽእላ ብድሕሪት ዝሰሓባ ክኾና ይኽእላ ምስ ናይ ጥዕናና እውን ተዋሃደ ክኸውን ይኽእል ማለት እዩ ጥዕና ተመሓየሸ ክኸውን ይኽእል ኣፍራይነትና እውን ይምዕሪ ፅሩይ ሂወት እውን ይነብረና እቲ ናይ ዘመናውነት ዝበሃል እውን ካልኦት ዓድታት ከም ዝነብርዎ ኣፍራይነትና ንባዕልና ክኢልና ከምቲ ተጀሚሩ ዘሎ ንዕዳጋ ዓለም እውን ነቕርበሉ ኩነታት ዝፍጠሩ እዩ ከምዚ ካብ ተፈላለዩ ዓድታት እናምፃና ንሕና እናሸመትና ዝነበርና ብርክት ዝበሉ ዓመታት ሕዚ ግን ንሕና በዓልትና ኣፍሪና ብተወሰነ ኣብ ንእሽተይ መሬት ብዘመናውነት ተጠቒምና እነፍርዮም ፍርያት ዝያዳ ክኸውን እንድሕር ኮይኑ ኣብ ጥዕናናን ኣብ ናይ ዳብራናን እናመሓሽና ንኸይድ ኣለና ምስ ቴክኖሎጂ እውን ምስ ባልዕ እውን ፀረ ባልዕ ዝበሃሉ እውን እንታይ ዓይነት ነይን ከባቢ የድልዮ ዝብል እውን ነቲ እኽሊ ዓይነት እውን እንታይ ዓይነት ፀረ ባልዕ ወይ ድማ መድሓኒት ንፀግ ዝብል እውን እዚኦም እውን እናሓሰብናሎም እንድሕር ከይድና እቲ ናይ ኣፍራይነትና እቲ ፍርያትናን እናዘየደ
تي ناي أنا ببرنا بحلنا ون كافت زنبرة دحر أبهلا أزبهل بحلي نشم دحري بحلن كوين جن تناي تقاقما ناي سرح بحلنا جن دحري مالك أليمو وزين الناس تخلنا ندحر كيدنا تناي زد اللزلو حمشتي أمتى مجاجيهم بحضر كي خوينهم تم ماكري يكون من نايز عدي ناي محبر سب لو تيكم يوم توهيلهم أو عسران كلتن ويدما خلتشان عسران كلتن نابزل على درجة تمجاجيهم نا إيكونومينا ناب زحش درجة نستجاجر تقميت زلو بمنجستي مرها جبري زي عوة المخنيات اللي المالك عليه ديف. وتطبق كورات تخاطر سلتنا بزعبة حرشة على قروم زلنا حسابات بحفشة نتوم تخاطر كموم يمثلون يرم في اللي دما حرستاي هاجرنا بوانا نت بحرشة ما أخل جيرو أبزو جنو سرح حتتات بعتوب ملو جزيخا أو بموعال مفرينتنا بوان دازايد بمخال ومقلنا وحسنا مقبي بمرقات كبعنا حليفو وشت عد عداقة أو وشت عد عداقة بالزلة لدما لنا وضع عداقة ونكشفنا اللوز للغونتات المفتار أبحرشان قبرو صعري وساننا قداس المخالو ترديخا أبزي إيوان كرامات زاءت زلو بالعل نهري مكسقاسن مسرحا كم زيت قلب نمقلات زاكليو بزبيلنا نبتي كالاي زحازنايو زعبا خنسجر كلنا خلاص حزنا زعبانا دما زعبا جبري ويدما أوتوتيو حنت هاجر محبر إقتصادي اللي لو تطات كتمزجب عند حركوينا في اللايت محبر إقتصادي ولو تطات دما سلوتين بتي حبرة سبن هزبن زدليو من قد يخصقوم عند حرت دليو بوانا نت جبري نايم خفال بهلنا كابوان نبوان نعبك خيط كلون سلت إنون بقولك عجزي ناي كفلت جبري بزي باخد من قد إنه خيط كلون زلونا ناي جبري في الفلات أتوت في الفلات اللي أنا حاسبهمون تنقيق كاب متكام كسر حزق بوم سرحتات بقى وجنا تغيرنا في لا حرت سبنا زر إدما جبرينا يمخفال بهلي كاب وأنا تم حي شيخ ما تسخله بوانا نت أبهاجر كسلت دلله محبر إقتصادي والربحان مقسقاساتن عوت بزغونه أجماب خيط سلزغل حزو دما نأتون زلنا أورح زيجاتات قبوم زوات أولو قبرز خفلو وان مسمخانو تتحيزو أو زالو زعباتات أميتنا حزون إن مهين كنبل صنحتكم مسانا سلت قبرز لهم أزيننا نمسجن اسكي موكي بزعبا قبر خنا العلك لنا حدا قبر مالتاي مالتيو زبل نجر تنريو نمنتاي زخريو دلي زلهم قبر مالت سويلو أمونغو منجستن هزبن زلو ناي مواتت إيمان قدي زي كونس قبرس فتيخا دليخات خفلو قد كفلو خلخا خاص سويلو كابادو زبقس زي كونس اتليست كابزرخ كاي اوتوت منجي زبقس مخانو زملاختو نزي تأميتهم استدنققو حقتات اواجات اللهم اسكي بتوم زوص زلو دنقاقتاتن اواجاتن كريو خلنا قبر مالتاي مالتي خاب زبل مبقس جيرنا تم قصيلهم زلو زعباتات حدا بحدا دارا انا يبتن خيد وقبري ناي ودسب منجستن خبابن أسمع معيو زنبر يمالك المالتيو مغنياتو جبري عند ويدم أتوت نبلنا نصوعه ببزحت بتلوم دمالتيو كافتا ترخبا تكافلا مالتيو كافتا زرخب كايا بوسنا يملكوا بحق بزت حقق مسارت خندزي كاب كندزي توهيلو بسرعة بسرية مسارت تقميتو تخفللو ويدما مليس كادما أنا مع الخاطر تقوم اللي مالك المالتي تقلل ولا حسب عند حروسينا يو سلازي نامنت نبلمو زاون برزيا زفري أكل لا تقميتنا يزلنا ويدما زا تربيزا زيا تقم نتكمل لا زلنا نعنا خنتكملنا ندحر كوينا زي ازفر اكل كللو مالتي زي ازفر دما افت زفر يلو كلل سلام صدتا زصفنو كونلو زي سلام صدتان سفينو نزا زفريا فريات سلا سلام بسلام غيركا زي سلا زفريخو بزي مسرت دما عامت كوني خيل او أورح خووني خل كم كنتاتو خم تخفالي عينة جبر خووني خل سلزي زي أصل زخونت زي أيه الكات واحد كات سرحة مالتي نبع الخايوت نبع الخ زحشة نبرة ناي تنور له هيوت تخفل أيه جبر مالتي بتلومدو نمنجستي مصلو سب خوين جن وعلي زخفر زل خم تزول كوو بسلام زسرحة بسلام زتنكاسة قصة بسلام زفرية فريات نعاء
ናይ ተንኪ ወይ ድማ የመስግን ብሰላም ስለ ዘፍሪኹ ብሰላም ስለ ዝተንቀሳቀስኩ ብሰላም ኣቲኽ ወጽ ስለ ዝኽኣልኩ ኢልካ ትኸፍሎ እዩ ትኸውን ማለት እዩ ብሰፊሑ ምግላጽ ይከኣል እዩ ኮይኑ ግን ብርክት ዝበሉ ኣዋጃት ከም ዘለዎ ምርዳእ ይከኣል ካብ ኢትዮጵያ ዘመናዊ ናይ ግብሪ ምኽፋል ዝጀመረት ተፈላለዩ ሰነዳት ከም ተዓዘብክዎ ማለት እዩ ብ1937 ዘመናዊ ናይ ግብሪ ኣከፋፍላ ከም ተጀመረ ቀጺሉ ድማ 1968 እናበለ ቀጺሉ ድማ 1995 እውን እናበሉ ተፈላለዩ ዓይነታት ተሓደ ምስቲ ዘመኑ ዝዛመድ ማለት እዩ ንኣብነት 1937 ዓመተ ምህረት ዝነበረ ናይ ኢትዮጵያ ናይ ነባራዊ ኩነታት ወይ ድማ ናይ በዚ ህዝብ ክኸውን ይኽእል ናይ ከተማነት ክኸውን ይኽእል ናይ ገጠር ህይወት እናባብራ ክኾን ይኽእል እዚኦም ምስቲ ዘሎ ኩነታት እናተመሓየሹ ዝኸድሉ ኩነታት እናተመዓራረየ ዝመፀሉ ኩነታት እዩ ንኣብነት 1937 ዓመተ ምህረት ኣብ ኢትዮጵያ ፋብሪካታት ይኽፈላ ተባሂሉ ፋብሪካ ላዶ ኢልካ ተሓተሉ ኩነታት ይመጽእ ንኣብነት ናይ ካልኦት ዓድታት ፋብሪካታት ወይ ድማ ናይ ኩባንያታት እንድሕር ሃልየን ቀጥታ ምጽኢኻ ኣብዛ ዓዲ ኩባንያ ዝብል ዓይነት ሕጊ ክተምጽእ ዘይትኽእል እዩ ምክንያቱ እቲ ነባራዊ ኩነታት መሰረት ስለ ዝገብረካ እናበለ እቶም ኣዋጃት ዝመጸሉ ምዕባለ ክንርኢ ተለና እውን እስካብ ዝቐረበ እዋን 2011 ብዝተመሓየሸ ናይ ከይዲ ኣካይዳት እውን ምስ ናይ ጉምሩክ እውን ተተሓይዙ ሓፈሻዊ ክንርኢ ተለና ማለት እዩ ናይ ከይድታት እዩ ምስቲ ዘመኑ እናተስተኻኸለ ዝመጸ ግብሪ ዓይነት ግብሪ እውን ግብሪ ስቑኢሉ ብደፈኑ ክኸውን ሽም ጥራይ ክኸውን ይኽእል ንኣብነት ግምሩክ ዘኽፍሎም ክኸውን ይኽእል እቶት በዓል ስልጣን እቶት ዘኽፍሎም ክኸውን ይኽእል እናበልና ነናይ ባዕሎም ክንከዶም ንኽእል ኢና ኣብ ልዕሊ ድማ እንታይ ዓይነት ደረጃ ንኣብነት ክንደይ ደረጃ ኣለው እንታይ ዓይነት ደረጃ ክንድዚ ክበሃል ደረጃ ክንድዚ ንኣብነት ሃ እንድሕሪልና ወይ መሄ እንድሕሪልና ክንደይ ዝኣክል ተመን ይወጾ ንምንታይ ከ ክንድዚ ተባሂሉ ለ ክንደይ ይወጾ ንምንታይ ከንዚ ተባሂሉ ሓ ንምንታይ ተባሂሉ ነናይ ባዕሉ መስርሕ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ስኢልካ ግብሪ ጥራይ ዝብል እንድሕር ኮይኑ ተካይዳ እውን ፍትሓውነት እውን ዝጎደሎ ክኸውን ይኽእል ማለት እዩ ንኣብነት ካብ ወጻኢ ኣቕሓ ዘምጽእን ኣውዚ ናይ መንግስቲ ሰራሕተኛ ኮይኑ ወይ ድማ ብንእሽተይ ስራሕቲ ተዋፊሩ ዝሰርሕን ማዕረ ዓይነት ግብሪ ክተኽፍሎም ኣይትኽእልን ነናይ ባዕሎም ኣካይዳ ምስቲ ዘመኑ ዝማቻቸ ክኸውን ይኽእል ንኣብነት ፋብሪካ ናይ መኪና ዘይነበረና ወይ ድማ ተሽከርካሪ ዘይነበረና ቅድሚ 34 ዓመት ናይ መኪና ዝምልከት ታክሲ ሕጊ ክህልወና ግድነ ኣይኮነን ማለት እዩ ሕዚ ግን ተፈላለዩ ዓይነት ናይ መኪና መገጣጠም ወይ ድማ ተሽከርከርቲ ዝፈሪሉ ኩነታት ተፈጢሩ ኣሎ ስለዚ ናይ ወጻኢ ዓዲ ልምድታ ይመስል ምስናትናኸ ምስ ናይ ኢኮኖሚ ወይ ድማ ደረጃ ናይ ምኽፋል ዓቕምና እንታይ ይመስል እናተባሃሉ እናተመሓየሽሉ ዝመፁ ኩነታት ኢና ንርኢ እሞ ግብሪ ክበሃል ከሎ ከምቲ ኣብ መእተውየ ዝገለጽክዎ ንትሰርሖም ስራሕቲ ካብቶም ዝሰራሕኻዮም ስራሕ ምስቲ ንመንግስቲ ኢልካ ደኣ መንግስቲ ደኣ ይኽፍል እምበር ተመሊሱ ናብ ባዕሉ እዩ ዝመጽእ ንረብሑ እዩ ዘምጽእ ማለት እዩ ስለዚ ተሓባቢርካ ንዓድኻ ንምልማዕ ንትምህርቲ ክኸውን ይኽእል ንመንገዲ ክኸውን ይኽእል ንልምዓታዊ ካልኦት ምንቅስቃስ ክኸውን ይኽእል ንሰላም ኣብ ምዕሳል ክኸውን ይኽእል ንተፈላለዩ ዓይነታት ማሕበራዊን ንፖለቲካውን ንኢኮኖሚያውን ግልጋሎት ዝውዕል እዩ ኢልካ ብሓጺሩ ምግላጽ ይከኣል ግብሪ ብሓፈሻ ሽሙ እንታይ እዩ ንዝብል ዳዊት ጽቡቕ ኣለኻ ያው ግብሪ ማለት ከምቲ ዝቐመጥካዮ እሱ እዩ ንሓበራዊ ሃገራዊ ፕሮጀክት ኣለና ሓበራዊ ሃገራዊ ፕሮጀክትና ኸ እንታይ እዩ ሓንቲ ሃገር ዘሎ ዝነብሩ ዜጋታት ማሕበራዊ ኢኮኖሚያዊ ለውጥታቶም በቲ ዝድለ ስሉጥ ኣገባብ ዝኾነ መልክዑ እንዳማዕበለ ክኸይድ እንተኾይኑ እዚ ሓበራዊ ሃገራዊ ፕሮጀክት እዚ ክዕወት ዝኽእል መንግስቲ ብዝዓዮም ዕማማት እዮም መንግስቲ ኸ ዝኾነ ዕማም ክዓምም ከሎ መንግስቲ ዝበሃል ኣካል ኣታዊኡ ክገብር ዝኽእል ናይ መንግስቲ ናይ ፍልፍል ኣታዊ ክኸውን ዝኽእል ካብቲ ዜጋ ኣፍሪዩ ሸይጡ ለዊጡ ዝረኽቦ ዘሎ ኣታውን ዝረኽቦ ዘሎ ከስብን ካብቲ ከስቢ ድማ ነቲ ሓበራዊ ሃገራዊ ፕሮጀክት ዝተመሓየሸ ናይ ዜጋታት መነባብሮ ክውዕል ተሓሲቡ በብደረጅኡ መንግስቲ ዘኽፍሎ ግብሪ ዝኸውን ማለት እዩ ስለዚ እዚ ካበልና ግብሪ ንሓንቲ ሃገር ዘለዎ ረብሓ እንታይ እዩ
نابزبل حساب انت مصينا توم عنتو يتلعلهم زنبركايو حنت هاجر بتزدله سلوط ايكونومياوي محبراوي معبال كتكيد انت خوينا في الفاينانس خلو الله زي في الفاينانس زغا كم منغستي كابي زوم صون تيلنا خاب زيغاتات كاب زكو غبري خاب زيغاتات زكب غبرنما هم عنتو يتغلصو زنبرك حزون خاب زيغاتات تاكيبو تمليسو نزحاشه هيوتن نزحاشه من نبابرو زيغاتاتن ادليت زبحالو سرحتات المعات زوغنليو طعنا اغلغلوت يدلي تمرتي يدلي مسارة لمعات منجدي يدلي مسارة لمعات بابور يدلي صوري ستماي يدلي مبرهاتي يدلي كله زي كو غنزغل بقرشيو زغرشي زغا خابي زمص قرشي انتيلنا زيغاتات كاب زغورو زلو منقسقاس لمعات كاب زرخبو اوتوت كاب اوتوت بالبرسنت خفلو زغبوم غديتا كم غبو زخفل مالتيو سلازي نحنت هاجر زلو ربحه منم زولا ولا غير يكونن ገለገለ ዝማዕበለ ሀገራት እኮ ግብሪ አኪበን ካፍቲ ግብሪ ዝተፈላልዩ መሰረተ ልምዓት አውዒለን ናይ ህንፀት መሰረተ ልምዓት ድማ ኣብቲ ክበፅሕ ብርኪ ክበፅሕሉ ዝኽእል ብርኪ ከብፅሖ ብምኽኣለን ካብቲ ሰብ ሃፍቲ ዝእከብ ካብቲ ዜጋ ዝእከብ ግብሪ ተመሊሱ ነቲ ዜጋውን ንዝተፈላልዩ ዝተመቻቸው ማሕበራዊ አገልግሎታት ክውዕለሉ ዝኽእል ዕድላት ትሪኢኻ ገለገለ ሃገራት መጓዓዝያ ካብን ናብን بنص ازغبرالو خناتات አሉ بنص ازغبرالو ዘለው خناتات ንምንታዩ ናይቲ ሃገር አታው ግብሪ ተመልስናት ዜጋ ሆዕል ስለዘለውሞ ዜጋ ጉቡኡ ተረዲኡ መጽ ብእዋኑ ከፊሉ መንግስቲ ምንም ዓይነት ናይ ፋይናንስ ጸገም ንኸይበጽሖ ዝገብረሉ ምንቅስቃስ ናፍቲ ዝደለ ብርኪ ስለዝበጽሐን ስሉጡን ምዕሩይን ስለዝኾነ ዜጋታት ዜጋ ብምዃኖም ጥራሕ ሱይ ልገዝኦም ዝኸፈሎም ብትራ ትራንስፖርት ብነጻ ንምኻድ ዕድል ዝረኽብሉ خناتات ትምህርቲ ብነጻ ከመሃሩ ዝኽእሉ خناتات ዝፍጠረሉ ሁነታት አሎ ዝኹነታት ዝዝመጸሉ ምኽንያት ድማ ሓደ አታዊኻ ምዕባይ ካላይ ካብቲ ዝተረኸበ አታው ድማ ጉቡኡኻ መኻኑ ተረዲኻ ሰጋሂልካ ክትከፍሎ ዝግበአካ ግብሪ ብእዋኑ ብምኽፋል አታዊ ናይ ሃገር አታዊ ናይ መንግስቲ ካብ እዋን ናብ እዋን ከዓቢ ብምግባር ኣብ ሃገር ክሳለጡ ዝግበኦ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ስራሕትታት በቲ ዝለ ውጽኢታዊ ናህሪ ንኽኸዱ ዝገብር ስለዝኾነ ንሓንቲ ሃገር ዘለዎ ረብሓ عابي والكام موساري قال اذا ندحر كوينو تربحه بفلايت محبرسبنا بخمزي ترديو اتي جبري ناي مخفال بهلنا سغاهلنا مصينا جبري ناي مخفال بهلنا انتي يزمسل زبل نغرون كم حدا حسب تنلعلو صبق يزبل حساب علني قال عادتات نابنت كم هندي زامساسل هاجرات انت وسيدك هندي بريميتانس بصفحات ايكونوميا كابتن قساقس هاجر حنت تباهيلا بعالمنا تصرحه زخونه يكون هنداوي اب هاجرو تماهيرو كاب هاجرو وصاي سرح اب زقصرلو اوان اب زخدو يخيد هاجر كيدو جبري ويكا تقسيم مخفالو نهزبن نهاجرن ربحه هاجرو مخانو ترديو بزي منهم غسواس كاب عدي رحقه يزلخو منغستا ابي كير كبلي حقه ابي كير كبلي كيبله ابزلو وخينو عمتاوي غبو بعلو بزي منهم لا منغست غسواس ናይ ምኽፋል ልምዲ ዘለዎም ሃገራት አለው እዚ ምናልባት ካፍቲ ባይታ ዝሪኦ ዘለው ረብሓ ዝረኽቦ ዘለው ረብሓ ዝተበገሰ ክኸውን ይኽእል እዩ ናብዚ ደረጃ ዝበጽሑ ግን ሱኢል በሓደ ግዜ ይኮናል ብዙሓት አንቀፍቅፋት ዝንሕና ሓጅና ሓልፎ ዘለና አንቀፍቅፋት ሓሊፎም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ንሳቶም ዝወሰደሎም ናይ አንቀፍቅፋት ግዜ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ኮይና ክንድኡ ግዜ ይወሰደልና ንሕናውን ትብሎ ይኮናል ኣብ ሓጽር እዋን ከነምጾ ዝግበአና ናይ ባህሊ ለውጢ ኣምጺናት ናይ ግብርና ምኽፋል ዓቕምና ኣማሓይሽና ቲ ኣባይታ ክርአ ዝኽእል ስሉጥ ልምዓቱን ክረጋገጽ ብምግባር ከምኣታቶም ደረትና ነፊሕና ኮሪዕና ኣነኮ ኸፋሊ ግብሪ ኣነኮ ሃገረይ ከምዚ ገይረላይ ኣነ ገይረላይ ክትገብረለይ ዝጽበያና ሃገረይ ጥራሕ ክትገብረለይ ኮንኩን ዝጽበ ዝብላ ተሓሳስባ ሲሮም ሳቶሙን ኮሪዖም ከፈልቲ ግብሪ ምዃኖም ዜጋዊ ጉቡኦም ምዃኑ ተረዲኦም በዝውን ዝሕብኖም ዘኽርዖም መንበር ዘጣዓሶም ከም ዘይኮነ ዓይነት ተረዲኦም ዝኸዱሉ ብርኪ በጽሖም አለው ስለዚህ ከም ሃገርና እዚ ከመይ ትሪኦ ስኻ እስኪ ናይ ግብሪ ናይ ምኽፋል ባህልና ታይ ዝመስል ዘሎ ከመይ ከነ ማዕብለልና ብዝብል ነገር ምስ ተኸታተልትናውን ሓደ ሓሳባት እንለዋወጥ ዝሓሸ ዝመስል ዝብል ሓሳብ ስለዘለኒ هو كمتي زبلكايو افت نافتي تاي مسل ادلاينته يلناون كمتي ابز ገለጽናሉ ማለት እዩ ني بركز ولو اوانات دارغا توسن منغس سرحتنيا خبال زخيل تو لعل زبلن اي عقب زلوم
بهافت جنة لعل زبلة زرقيو دارجة خبهال زقال ينيروت ناي كفال جبر زبهال مالك قال قدم يتوصل عمتات مالتيو أبكيد جن مستنا ولا يصير حنا نسناي زمنا ونتنا أتاتو ممسو حدش أواجاتو ونات معراري مست زمن ما تعتنون نات صفحفحو ممسوم إلون تناي أو طفل اللي كفالات عالم زيروز مس بتمرت خواني خل بسرح خواني خلون تناي خمت زول كاي أن نامنت ناي هندي بريميتنس ويدما ناي دياسبورا زبهال تولدي أو تفلا لك فلات عالم نا عدم زل هو جنزب الناس في حزم عينت خواني خل كتاس ببركس ولو بلمدنا تقسم الخير كله زلنا يا زمن ون ناي 20 حدن كفل زمن ناي تكنولوجي زمن ون كم مخانمة حبريتا كافت حدا نافت حدا بقلالو ترخوا لكونتات ون سلازلو مسجي ون كاوزي زتفلي هيوت كنبرنا كلونا يخلن أكلنا عالمنا مالتي سلازي مسجينا معريخا مستنا يتعدنا إيكونومي ناتم عراري دما زخد لكونتاتنا نري نزي ونيو درجة كاب هاس كاب حد درجة وصيل لزلو مالتي نامنتها كاب درجة أبنا يوعلو نيلو لنا يوعل درجة نيلو حين يوعلو درجة نيلو تزخفلو له مالتي سؤال كامس عن تيكونه مالتي جن قدم قبل زنور جن أمنت فاتن إكسايز تاكس زبالو حدشتي التحساسات خمس خلو تقول لا هفته جنتك ويدما نبرتك وحق حيز وسد عينة الرداد أنير عند حدا زخون عند أنا مسجد تحيزو نا واقع عند قدم كل تي ناي فات زبها المستأتاتوي جنا زي تأتاتون كبابتات ويدما كتماتات زنورا الوان زخون عند مجبي قص زخون يوسخ بس وسخه تايدا أوسيخ كاي بهالس أي فات زبها المسئين أيو جنا ينجر سلزر جنا بميديان درجة بفدرال درجة أيو ناتنجر نيرو خمسي سبعة هالس لز تأتاتون نازل لسي نزينا هايلو موتي جبر زبهالس ويدمات فات بهالس يترجم متردي كاديل طريق وتزنجر نزلوا هاي يترد أن زيرو جن ممسوس لذي تعرف إلى أيتي واقع وستخاذ بالتحساس بانير مالتي سلزي تأيو بأبكيد جن ناي تمرت سفحت تمرت تات ببخابي ون ناي مصنعته وناتخايدو ناي سفيح ناي ميديان خم دما ناي كوميونيكيشن إلى ون ب كبابتات ويدما كتماتات ون أتوت نقوله بخباب تجري ويدما جبري بملا بخلي أزرار بمالتيو تيم ناي جبرن أتاون زبهالو زمل كتم أكلات ون بصفيح ناخذ ومسمى حبر السب ناتردو مسيو مبر مجمع يا خاذي زخونه هاب تجنتك وحيفز وسد عينة التحساس واونير إيو سلزي حزقن جبري حدا حلف زلاف كل يخوني خديو بتي ولا بتي جن أبزح زوان جبري بقوانو نمخفل كواداس أفتنا حمل خابتات زلا سلاسة معالتي قدي مخفل مخنياته مودة تخابي ناي مجننا كي بس حني قدي مخفل زول اللكونات توسيح له كاب منم تي بس ح جنا نفتي بوتاتات تي بس حتى له خمزية يمثل له توهيل كان أي ترر ويدما ناي مدهلال زنبر خونات توصيو حزقن ناي جبو ناي مخفل درجات توصحو كونات يزلو أفتي ناي كفافلان ناي جمتن فلالي وحلف زلاف كل يخوني خليو كم حفرة سب جن حافشاوي جبري وصانا مخانو وترد له درجة بس إحنا لنا مالتيو تناي كفافلا خمت تجمعات كل يخوني خل السدما بخيدي بمصنعتي دساخل اللكونات كل يخون بر أبزح زوان بناي أدلاينت ناي جبرجن أم مرداء توصح اللكونات يزلوا مالك قال أو تبغى لها تناي جبرينا مخفال بحلنا كاب وانا تمحيش زموت اللكونات قالوا أبزي إنديوم بتعمل بصفحات زلعل أفتي أوها باقل قالوا زلوا خناتاتيو حبرة السب جبر خفليلو بحادق زيت العيلو بزخر اللؤوان نعو خطأنا جرزغل أخول حيل السب مس مهلاو تتحاحزو زرقنا يسناي من محدار تقامات انت زي كوينو تي جبرنا مخفال بحلنا كاب وانا تمحيش زخر اللخونتات هالو أفتي أوها باقل قالوا تتحاحزون أبزح زؤوان منقستي نتي أو زرقايو مسقع زينان مس كالوت تتحيزهم زرقايو بفلاي جبري ناي مسوار وي جبري ناي محباء تجوارات الرأي يوم أفتي
ነጋዳይ በዓል ሃፍቲ ብፍላይ ኢልና ክንወስዶ ንኽእል እዚ ግብሪ ናይ ምጭብርባር ናይ ምትላል ኩነታቱን ንዕዘቢና እዚኣቶም ብምልኦም ኣብ ገበን ብገበን ሕጊውን ተደንጊጎም ብጣዕሚ ሰፊሕ ናይ ገበን ቅጽዓት ከምብሩ ዝኽእል እዮም ዜሮ ግን ከምዚኦም ዝበሉ ዓይነታት ጸገማት ኣለው እዚኣቶም ኣብ ልዕሊ ሃገርን ህዝብን ትዝድለ ስሉጥ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ምዕባለ ንኸይረጋገጽ ዝግበሩ ሴራታት ምዃኑ ተረዲኡ ሓደ እቲ ሕብረተሰብ በብኸባቢኡ ከምዚኦም ዝበሉ ግብሪ ናይ ምስዋር ግብሪ ናይ ምትላል ስራሕቲ ዝነጥፉ ኣካላት እንተልዮም ንዚኣቶም ናይ ምቅላስ ባህልናውን ካብ እዋን ናብ እዋን እናዓበየ ክኸይድ ዝኽእለሉ ኩነታት ሃገር ዜጋ እዩ ኢላ ዘምሃረቶ ሓደ ምሁር እቲ ትምህርቱ ንሃገራዊ ረብሓ ኣክንዲ መውዓል ካብኡ ዘሊልካ በተለይ ገለገለ ሰብ ሃብቲ ሕዚ ናይ ኢኮኖሚ ወይ ናይ ሒሳብ ክኢላታት ኣብ ብምቁፃር ዞም ናይ ሒሳብ ክኢላታት ከመይ ጌርና ኢና ግብርስ ክንስውር ንኽእል ግብሪ ኣታሊልና ንመንግስቲ ካብቲ ክንከፍሎ ዝግበአና ንታሕቲ ክንከፍል ንኽእል ዝብል ዓይነት ሜላታት ዝሰርሑ ምሁራት ኣለው ስለዚ ሓንቲ ሃገር ከተምረካ ከላ ሃገርካ ክትረብሕ እንተዘይክኢልካ ንዓኣ ክትረብሓ ኢላ ተምህራካ ትምህርቲ ተመሊስካ ንዓኣ ኣብ ዝጎድእ ተግባር ክትዋፈር ከለኻ ሓደ ትሕልናኻ እዩ ተኻላይ ከዓ ሃገራዊ ጉቡእኻ ዘይምውፃእኻ እውን ባዕሉ ዝኸኣለ ጸገም እዩ ሳልሳይ በቲ ትውግኖ ዘለኻ ስራሕቲ እውን ናይ ገበን ሕቶ እውን ከስዕብ ዝኽእል ምስ ምዃኑ ተተሓሒዙ ኣብዚ ናይ ግብሪ ምስዋር ግብሪ ናይ ምትላል ስራሕቲ ዘለዎ ሓጓፍ እዚ ኣብ ምምላእ ብዕሊ ክሰርሐሉ ዝኽእል ኩነታት ክህሉ ክኽእል ኣለዎ ካልእ ምስ ቴክኖሎጂ ተተሓሒዙ ግን ብስፍሓት ሕጂ ዘለናሉ መዋእል ናይ ዲጂታላይዜሽን መዋእል እዩ ስለዝኾነ ሕዚ ኣነ እኳ ከም ውልቀይ ንዓይ ዝጥምቱ ክገብሮም ክኸፍሎም ዝግበአኒ ክኸፍሎ ዝግበአኒ ግብሪ ኣብ ገዛይ ኮይነ በታ ኢደይ ዝሓስክዋ ሞባይል ብዘይ ምስ ምንም ሰብ ከይተራኸብኩ ታግምተይ እውን ብሲስተም ናባይ ትመፀኒ تا زمت نجمتون كي بابتا أبجزا عند هاللغو منهم كذا خيابا خانكو منهم ناي سلفن تران كحاسكو كهفلو لزخيل عدلات تجمروا جماروتات اللو زم جماروتات زياتهم أب عمي ناي جبر كاب أتوت زنبرة أبجلا جل خابيتات تقرين من رجعت كم زفتنا يو تكنولوجيا لن سيستم يسرح نزلو من داتا بهلا وعلى الحدر يقط لنا له زبل مرارات زقربو سمعتنا ويتملكتنا خمس نورو نمرقات كيلنا نيرنا سلازي كاب زب ببقاس تزملكوتو أكل لو مع عمت نخف لي جبري كفلت زخونو زيجاتات أخول زخونا ناي تكنولوجيا ناي سيستم مدلا وغيرو زي منهم بقولوا لا بزي منهم ناي سنة محدر تأجمن حطون كهفلو لزخولو سرعات أمفت أروون كم منجستي وجنوم زقبوهم سرعات انت اليومون عصو زفتشلو أخول زخونا مدلا زقور له خونات انت زهلو زبل حسب نموسخي وموكي من الوقت أبزي توسخو تلك عدل كبكات زي كوينو بس خنزازمو أبزي من الوقت ناي جبري كفالي أنا جبري كفالي يلو نوعلو درتو نفيحو خنكاسقس حدا كم منقطة مستقبل وانت تحازة ناي تين نمبر نخوص تين نمبر غير كادما كفالي مخانو زرقاق صلوا هنا تاتلو بالتيو سلازي زي دم حدا ناي ميكانيزم ويدم مخنيات نايتي عدي أكل نايتي أنا ون بزجورو أبركتو ويدم استواصو أنا ون أفتنا عدي أمهناس قدرلن نزبل ناي تكنولوجي وصيت وندخنا مرد عنك الحد حد سبون تين نمبر زوج صلوا هنا تاتينا نري كلاي دما أفتنا خمتنا تبع نقلتنا يصنحنا مزوم رجعزينا كوميشن ون سفح زبل استراحتنا عمم سلس صنحت ناي أتحساسوا ون نات صبر اللزم خنا تاتي زلهم سناي جوبو لما تات زمل كتب على شيء زيهم دمر خرت لنا جبر خفالي زخونو ناي دق عدتات ندحر رينا حقوسات زخونو لخونتاتنا مالتي درجه ببعمتو زوص لخونتا نرينا هاجراتون كاب قدمايس كاب 293 حزب 94 كابتات يمثلني هاجرات سلازي 293 هاجرات درجه يوصلن اجله خمزي كوينا اجله خمزي كوينا ناتبهاله درجه زوصل እዩ ናይ مسناي هومان اندكس ناتبهاله ون مسناي تحساسبا وزترفنا تبهاله زقمطلو ሁነታት ስለዚህ መብዛሕቱ ዘን ስካንዲናቪያን ኢልና ንገልጸን ሃገራት ከምኒ ስዊድን ኔዘርላንድ ኖርዌይ ካልኦትን ዝበላ ዓድታት በብዓመቱ ናይ ደረጃ ዝወስዳል ሁነታት ኣለዋ ኣብዚ ክንርኢ ተለና ድማ ሕድሕድ ገለ ሰባት ተነግሩና ተለው ግብሪ ኣብ ገዛኻ ኮይንካ ከም ተቀደም ዝገለጽካየ ማለት እዩ ሕድሕድ ዝመጸካ ነገር
ደሞዝካ ይኹን ሕድሕድ ትሰርሖም ስራሕቲ ናይ መንግስቲ ሰራሕተኛ ተኮይኑ ወይ ናይ ነጋዳይ ተኮይኑ ወይ በዓል ኩባንያ ዝኾነ እንድሕር ኮይኑ ናብ ገዝ እዩ ዝለኣኸሉ ብቢል ወይ ብኻሊእ ሜካኒዝም ክንገልጾ ንኽእል ናብ ሕድሕድ ደረጃው እዚ ኣብዚ ዓመት እዚ ኢኻ ሰሪሕካ ተባሂሉ ዝለኣኸሉ ኩነታት ኣሎ እሞ ምስ ቴክኖሎጂ እናዋሃድና እናስማዕማዕና እንድሕር ከይድና እቲ ናይ ካልኦት ዓድታት ደረጃ ዝሕዛሉ ኩነታት ንሕና እውን ኣብ ከይዲ እና ህዝብን መንግስትን እናተሓባበረ እንድሕር እቲ ግብሪ እውን ብግቡኡ እናኸፈለ እንድሕር መፅዩ እቲ ካብ እንረኽቦ ዝግበአና ደረጃ ይኹን ናይ ሕጉስ ማሕበረሰብ ናይ ምፍጣር እውን ዘይፍጠረሉ ምክንያት የለን ምባል ምውሳኽ ደልየ ክቡራት ተኸታተልትና ጸኒሕትኩም ምሳና ስለትገብሩ ዘለኹም ኣዝና ኢና ነመስግን እንሎሚ ኣብ ክልተ ዛዕባታት ማለት እውን ጉዳይ ሕርሻን ጉዳይ ግብርን ጥሚትና ምሳኻትኩም ጸኒሕት ዝገበርና ኣነ ዳዊት ስዩምን ከምኡውን መኮነን ብርሃን ብሓባር ነርና ኣብ ዝቕፅል ሰሙን ብኻልእ ዛዕባ ክንራኸብ ኢና ሰላም ሰናይ ቅንያት